اسان جي نگري سندن چتين تي ٽٽل صبح جا اداس پاڇا، گلن جي موسم ڪليون نه آنديون، بهار آندا پٽن جا لاشا. جڏهن به رنگت چڙهي گلن تي، کلي هوا ڪا ٿڌي ڏکڻ جي، ٻچن جا سرڪا اٿيا مڍن ۾، ملي بشارت گهرن جلڻ جي، اڏائي ڇوپا وڄون ڪي آنڌيون، ڪنهن جو ڪک به نه مليو ڪک سان. پٽين پنوهارين پلاند واريون، ملين چهرا گهرن جي رک سان. انهن جي لڙڪن سندو ڪو ٿورو، جناب عالي جواب ٿيندو. شهيد جو هي رت چوي ٿو قاتل، پوڙهي پوڙهي جو حساب ٿيندو. اهي ئي تنهنجون پٽيء پسارون، لڳي ٿو ڄڻ ڪجهه ٿيو ئي ناهي. ڪٽڪ ڪٺا ٿئي نڌڻ ڪن جا، منهن ۾ گنج پيو پيو ئي ناهي. اوهان جي آڏو لهو جي قيمت. اوهان جي آڏو لهو جي قيمت. پتل جا ٻٽي خسيس ٻلا. ڪنهن جي اميدن ڀريي چمن کي. هٿن سان تيلي ڍيڻ ۾ ڇاهي. ڏسو نٿا جي ڪنهي جا ڪنول. ڏسو نٿا جا ڪنهي جي اکين جا ڪنول. تڪيندا تنهي جو راهون. جنهي کي چچريو ويو تنهن کي سڏينديون. ڪنهن جي چپن جون آهون. اهو ته ٿورو ويچار ظالم. ڪڏهن ڪليء مان گلاب ٿيندو. شهيد جو هي رت چوي ٿو قاتل، ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. سچن جي سرڪش شڏول ڇاتي، جهڪي نه سگهندي جهري سگهي ٿي. صداقتن جي سيجن جي ٽانڊي، اوهان جي اک به هري سگهي ٿي. جيبن جي منهن ۾ ٿڌي چانڊوڪي، ڀري ٿي مرچون ڀلي ته ڀرجن. اوهان به پنهنجون ٽلون وڙهايو، ڏسون اوهان جا حويليون ٿاڻا، اوهان جا ڦٽڪا، اوهان جا پترا، ٻيا ڪي آڻا، ٻيا ڪي ماڻا. اسان جي موڪل اٿئو ته ڪريو، سڀاڻي جيڪو اوهان کان سهجي، ائين نه ٿئي جو سڀاڻي تنهنجو اگهاڙو لاشو گلين ۾ رهجي، ڳجهن جي اڳيان، ڪتن جي اڳيان، خواري ڏاڍو خراب ٿيندو، شهيد جو هي رت چوي ٿو قاتل، ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. ها ڦڙي ڦڙي جو حساب ٿيندو.